جهومن نچن ۽ خوشيون ملهائن ٿا. لالڻ جي در تي شيش جهڪائن ٿا. چنڊ آيو آ، چيٽي چنڊ آيو آ، ها چنڊ آيو آ، چيٽي چنڊ آيو آ، آيو سنڌين جو نئون سال آ. ميلا لڳن ٿا، بهراڻا سجن ٿا، آيو سنڌين جو نئون سال آ. چنڊ آيو آ، چيٽي چنڊ آيو آ، آيو سنڌين جو نئون سال آ. ميلا لڳن ٿا، بهراڻا سجن ٿا، آيو سنڌين جو. جئي جهوليلال، منهنجو نالو دڪش وڪي ڪمار چنچلاني آهي. مان ٽيجي درجي ۾ پڙهندو آهيان. مان آنند شهر ۾ رهندو آهيان. منهنجي اسڪول جو نالو برج ڀومي انٽرنيشنل اسڪول آهي. مان آج وشي منهنجو وشيش آهي چيٽي چنڊ ۽ سنڌيت. چيٽي چنڊ اسان سنڌين جو وڏي ۾ وڏو ڏڻ آهي. سنڌين نئين سال جي شروعات چيٽي چنڊ کان ٿيندي آهي. هر سال اهو ڏڻ سڀئي سنڌي ڌام ڌوم ۽ سيڪ اتساهه سان ملهائيندا آهن. ماڻهو. چيٽي چنڊ چيٽ جي پهرين ڏينهن کان ملهائيندو ويندو آهي. چيٽي چنڊ اسان جي اشٽ ديو جهوليلال جو ڏينهن آهي. ماڻهو ان ڏينهن سڀئي پنهنجي مستيء ۾ بهراڻو ڪندا آهن. هر جهوليلال مندر ۾ آيو لال جهوليلال جا نعرا هڻائيندا آهن. اسان جا سڀئي ڀائر، ڀينرون، وڏو ٻار، ٻڍا گڏ ٿي ڪري چيٽي چنڊ ملهائيندا آهن. مرد ڇيڄ هڻندا آهن، دلارا ڍول وڄائيندا آهن. اسان سنڌين اکو ۾ جوت جڳائڻ وارا، سٺو سهڻو، سڀن سان ملنسار، محنتي، جڳ جڳ جيئن وارا سنڌي. انهيء تي ماڻهو جهوليلال تي آکو پائيندا آشيش گهرندا آهن. رات جو سنگيت ۽ ناٽڪ جا پروگرام ڪندا آهن. سکو سيسا ورهائيندا آهن. سڀئي ماڻهو جي من ۾ موج ميج پائي هئي آهي. چيٽيچنڊ اسان ۾ سيل، پريم، سيل، پريم ۽ ايڪتا وڌائيندو آهي. پنهنجي سڃاڻپ ۽ سنسڪرتي قائم رکڻ جا ڀاء ڀريو ٿا. ان ڪري اسان ان کي سنڌيت ڏينهن به چوندا آهيون. سڀيئي پريم سان چئو، آيو لال جهوليلال، اڌيرو لال جند پير. آيو لال جهوليلال، آيو لال جهوليلال، آيو لال جهوليلال، آيو لال جهوليلال، آيو لال جهوليلال.